قول له برك وخليه يوسي بزاف حوايج. سؤال اخير بقى لكل الفرق راهو عطاونا البلان دو فول تاعهم براتيكمون. رانا كاع الفرق جايين ولا اللي بقاو راهم ils ont communiqué leur plan de vol, on sait exactement quand est-ce qu'ils vont venir, sauf le voisin qui n'a pas encore communiqué son plan de vol. mais حنا مستعدين، حنا كل المرافق وين يجي وين يستقبلوه وين كذا كيما درنا الكل توت لي سيليكسيون. قال انه حلمه يدرب في البريمير ليج في الدوري الانجليزي. قال ينتظر انه نهار فما عربي فما افريقي يدرب في البريمير ليج. وليد الركراكي كابتن اللي عنده الجنسيه الفرنسيه ايضا، يعني مغربي فرنسي، لي ديبلوم نتاعو عملهم في فرنسا. وليد الركراكي اللي وصل نصف نهائي كاس العالم مع المنتخب المغربي وترافاي ديكيب، واحنا حلينا الكتاب على منتخب المغرب. نعم بارك الله فيك. باش تحكي على منتخب المغرب. الجاهزيه راهي نقدر نقول لك من كل الجوانب. رانا جاهزين، بالك نقول لك 100%، ما نقولش 100% باش ما نكذبوش على وحدينا. دونك عندنا كلك روتوشات صغار انا قايمين بهم، وهذا خرجت من عند سي الولي اللي مشكور يعني على كل ما قام به، ويعني التسهيلات اللي حطهم لمرافقتنا في هذا لي بريباراتيف بور لورغانيزاسيون دو لا كان يو 17. tout marche comme nous l'avons tracé. Donc on est en train de juste de finaliser, il reste quelques trucs à finaliser. C'est pour ça que j'ai voulu prendre de mon temps, venir sur Annaba. Je sais que Annaba elle est fin prête, soit les structures d'accueil et les structures sportives, elles sont prêtes. Mais باش عليه جيت نشوف على الكول تاعنا يعني pour coordonner toutes les actions pour la bonne réussite de cette organisation. هي والله ماليش نقايس، حنا نسميها دي ديتاي، نقايس مع الناس كاع عندنا نقايس. حنايا عندنا ما نساوش درنا يعني بطوله افريقيه من النوع الرفيع، يعني avec la reconnaissance de tout le monde. On a fait un championnat qui n'a pas été fait depuis longtemps. C'est la valeur du CAN. On a fait, au lieu de faire un championnat, on a fait une Coupe d'Afrique. Donc on a candidaté pour la candidature de notre candidat pour la CAN 25 et on est en train de travailler sur ça. On a accumulé une expérience très appréciable. Les équipes, soit les infrastructures ou les équipes, on a beaucoup acquis comme expérience. Et on souhaiterait capitaliser cette expérience pour travailler encore cette CAN dans de meilleures conditions. Et puis, Inch'Allah, ولا كتب ربي نكونوا حنا محظوظين باش نقوموا ب l'organisation de la CAN 25. Donc on peut dire qu'on est déjà prêt à faire n'importe quelle compétition ici en Algérie. والله غير شوف المسؤوليه على كل حال ماهيش مسؤوليه وحدي، المسؤوليه راهي متقاسمه. الولات راهم متقاسمين حاجات كبيره، يعني لي زوتوريتي توت لي زوتوريتي سون بوفوار لي سيتي توس. ليطا الجيريان موبيليزي، سي ليطا الجيريان كي موبيليزي سويت aux instructions du président de la République. دونك هذا عرس رياضي ما راهوش عرسي، سي العرس تاع كل الجزائريين. انتم كصحافه ولا حنا يعني عاملين في منظمين في هذا لا كومبيتيسيون، كل اليد في اليد ان شاء الله باش ننجحوا. ماهيش عامل تاع شخص واحد، مي عامل تاع الدوله الجزائريه باش ننجحوا هذا الحفل الرياضي ان شاء الله. ما نقدرش نقولوا بلي كنا نكونوا في نفس المستوى تاع الشان، على خاطر الشان درنا حفل يعني ثقيل ونستعملنا لي برودوي بيريوتكنيك. Donc c'est pas le cas parce que pour avoir les autorisations nécessaires pour importer les produits pyrotechniques شويه الوقت ما يسمحلناش. ما يمكن يعني ما يخفى لكمش انا راني على هذا الراس على راس هذه اللجنه شهرين برك. دونك ديجا احنا ما نقولوا سي ان ميراك، مي اون في بوكو طرافاي avec les équipes تاعنا، اون بوكو طرافاي. ما حنا بالك ناس رقدت، حنا ما رقدناش باش يعني نلبيو الدعوه تاع الجزائر واش خدات كوم انغاجمون. دونك il va y avoir une cérémonie d'ouverture de nom, comparativement à un pays sans le citer qui a fait dernièrement une compétition africaine. On peut dire qu'on est fier déjà d'être plus loin par rapport à ce que eux ils ont fait. Nous avons fait mieux. Nous avons fait mieux sans diminuer de l'importance de la CAN. Parce que la CAN U17, il ne faut pas l'oublier, c'est une compétition dans le quart final qualificatif vers la Coupe du Monde, tel U17. Donc on est en train de travailler sur ça. On ne travaille pas à court terme, mais on travaille sur le long terme. La Fédération algérienne de football a mis un programme à long terme. On ne travaille pas à court terme. Donc la stratégie, elle est diversifiée pour la promotion du football et on est prêt en tant qu'organisation, association fédérale, à organiser toute compétition
que l'État algérien souhaitait organiser ici en Algérie. كلمة أخيرة واش تقدر تقول كاش إضافة ولا كاش جديد؟ قالوا لك كلمة أخيرة قبل ما شئت. الإضافة، شوف الإضافة حنايا عشنا ميراكل ولا تشوفوا لما جات اللجنة تاع التفتيش هذيك تاع الكان تاع الشان، جات لهنا هذا المرفق هذايا ما كان والو، ياك هكذايا اخي كاع على بالكم ما كان والو. الجزائري بحد ذاته لما تحطوا دوفون ان ديفي ان تشالنج تحدي، قول له برك هديه اسكو تقدر ديرها في 5 شهور. لي زانستونس انترناسيونال شافوا الجزائر واش قادره دير، الدوله الجزائريه واش قادره دير. في ليله وضحى صباح عندنا ان ستاد اون نورم انترناسيونال، جو دي بيان اون نورم انترناسيونال، اون نورم فيفا، tout de suite après on norme FIFA on a un temps très court. دونك هذا كعبك الجزائري قول له برك وخليه يوسي بزاف حوايج. سؤال اخير بقى لكل الفرق راهو عطاونا البلان دو فول تاعهم براتيكمون، رانا كاع الفرق جايين ولا اللي بقاو راهم ils ont communiqué leur plan de vol, on sait exactement quand est-ce qu'ils vont venir, sauf le voisin qui n'a pas encore communiqué son plan de vol. mais حنا مستعدين، حنا كل مرافق وين يجي وين يستقبلوه وين كذا كيما درنا الكل toutes les sélections, il y a pas de distinction, on prend en charge toutes les sections, elles sont les bienvenues chez eux en Algérie, je dis bien chez eux en Algérie. اختيار الخليج. كابتن باش نختموا بتصريح وليد الركراكي. وليد الركراكي اهلا وسهلا، عيدك مبروك يا وليد. عيدك مبروك وليد الركراكي. في انترفيو مع قناه بي بي سي قال انه حلمه يدرب في البريمير ليج في الدوري الانجليزي. قال ينتظر انه نهار فما عربي فما افريقي يدرب في البريمير ليج. وليد الركراكي كابتن اللي عنده الجنسيه الفرنسيه ايضا، يعني مغربي فرنسي، لي ديبلوم نتاعو عملهم في فرنسا. وليد الركراكي اللي وصل نصف نهائي كاس العالم مع المنتخب المغربي وترافاي ديكيب، واحنا حلينا الكتاب على منتخب المغرب. نعم بارك الله فيك. باش تحكي على منتخب المغرب. ممكن انه نشوفوا مثلا وليد الركراكي ولا مدرب اخر في قيمه الركراكي يدرب في البريمير ليج؟ صعيب، لأن اقتحام سوق المدربين في العالم وخاصة على أوروبا والكرة تشوفوا فيها، وأن كل النوادي مملوكة من أجانب وناس إلى انفستيس دي مليار صعيب ياسر. واحد اثنين. علاش كابتن؟ كفاءة ولا تمييز؟ لا ايش نقول لك، تو انت قلت لي عنده معيار الكفاءة ولا فما تمييز كابتن؟ خاطر انا مرة مثلا حكينا مع راديج عادي كان ينتظر انه باش يدرب الفريق الثاني ولا باش مدرب مساعد. بين التمنيات والانتظارات الفرديه والشخصيه وبين الواقع بون شاسع. عنده كفاءة ولكن اسمعني عاد، مش انا باش نحكم على كفاءة، عمري انا بنحب نحكم هذاك باهي وهذاك خايب. اثنين، خويا العزيز راهو المنتخب، تدريب المنتخب ليس كتدريب الفرق. انت باش تاخذ فريق في البريمير ليغ معناها سي تو لي جور تي فونتريني باش تلعب يكون 40 مباراه، مش 4 مش 6 مش 5 مباريات. والمنتخب معناها مغاير تماما، معناها لا جيستيون دا منتخب. كي نشوفوا احنا تو انت جبتني في الاخر حقنا من الاول عملناها، راهو اللعبه لعبه كي تجي تشوفها. اعتذر كابتن اعتذر. اعتذر جبتك في الاخر. تشوف اسمع، تشوف الستاف تكنيك، كي تشوف لونترينور دي غارديان هذا عمر عريك فورمي ميلان، تشوف هذا معناها اسمه اناليست فيديو نتاع ليفربول. تشوف لا موسى الحبشي معناها يخدم في تاع الفيديو في بلجيكا. تشوف هذا هاريسون كينغستون اللي قال في الاخر واختم، قال لك راني نو فيزون بارتي دي بروسيسيوس ديزيزيونيل. شكرا. راهو ياخذ القرار في كل شيء. هذايا بارك الله فيك، واتمنى ضيق الوقت.